مراد، تون هنن جي پويان سوڍل وارن کي نه ڇڏين ها. مريم، سوٽ جو لاش گهر ۾ پيو آ. چاچو قائم ۽ عالم هوش ۾ ئي ناهي. جيڪڏهن مان انهن کي پلاند لاء نه ڇڏيان ها نه ته اڪيلو ئي سوڍل پلاند ڪرڻ لاء نڪري پوي ها. جيڪر ادا وارا پلاند نه ڪري آيا ته پوء ڇا اها دشمني اتي ئي ختم ٿي ويندي؟ منهنجي ڀيڻ، مان ته اها دشمني ختم ڪرڻ پئي چاهي، پر وري انهن ٻيون دفعو اسان جو همراهه ماري وڌو آهي. جيڪڏهن هاڻي به پلاند نه ڪيوسين نه ته پوء ته انهن ۾ ايتري جرئت ٿي ويندي جو هو اسان جي گهر ۾ کڙي هليا ايندا. السلام عليڪم. وعليڪم السلام. مون خبر ٻڌي ته توهان شديد زخمي ٿي پيا آهيو پر توهان ته تيار آهيو. ڇا توهان کي ان ڏينهن جو انتظار آهي ڇا جو مان شديد زخمي ٿيان؟ الله ئي نه ڪندو. ويهو، توهان به ويهو. بابا، مختيار کي جنهن گولي هنئي، ان کي مون ڏٺو هو. چپ ڪر ڇورا، چپ! اها ڳالهه ئي ٻاهر نه ڪڍ. بابا، جڏهن ڏٺو آ، ڳالهه ته ڪندس نه. جڏهن اها تون ڳالهه ڪندين ته مراد وارا توکي وٺي ويندا شاهدي تي. اها خبر رازن ۽ ڪڪر وارن کي پئي ته تون انهن جي خلاف شاهدي ٿو ڏين. اڙي نڀاڳا توکي ماري ڇڏيندا، ماري! ڇا؟ ادا کي ماري ڇڏيندا؟ ڪهڙو هي انهن جي پيء جو پٽ آ جو هن کي بخش ڪري ڇڏيندا؟ هي غريب جو ٻار آ، مفت ۾ مارجي ويندو، مفت ۾. بابا، جيڪڏهن اها ڳالهه آ نه، پوء اها ڳالهه مان ڪنهن سان ڪونه ڪندس. مٺو پٽ، انهي ۾ ئي تنهنجي ڀلائي آهي. ادا، اهو ٻڌاء ته گهوٽ مختيار کي گولي ڪيئن هنئي؟ نه نه، مان نه ٻڌائيندس ته گهوٽ مختيار کي گولي ڪنهن هنئي. ادا، مان ڪنهن کي ٿوري ٻڌائيندم، مون کي ٻڌاء. جڏهن اها ڳالهه هڪ ڪن کان نڪري ٻئي ڪن تي پهتي ته پٽ ظاهر ٿي پوندي. بابا، تون صحيح ٿو چئين. هاڻي مان توهان کي به ڪونه ٻڌائيندس ته گهوٽ مختيار کي گولي ڪنهن هنئي. پنهنجي عملي کي هدايت ڪيو ته ڪجهه حلال جي پگهار کائين. اهڙي ڳالهه ناهي امان صاحب، اسان پنهنجي طرف کان پوري پوري ڪوشش ڪريون پيا. جڏهن اسان جهڙن کي به انصاف نٿو ملي، پوء اهو سوچو ته عام ماڻهن کي انصاف ڪيئن ملندو؟ اسان ۾ ڪجهه ڪرپٽ ۽ راشي آفيسر آهن، پر توهان سڀني مٿان اهو الزام نٿا هڻي سگهو. ان ڳالهه کي ڇڏي ڏيو ڊي ايس پي صاحب، جيڪڏهن ڳڻپ تي آياسين نه ته آڱرين تي ڳڻڻ جهڙا آفيسر به ڪونه ملندا جيڪي وفا شناس ۽ ايماندار آهن. اسان ۾ ڪجهه ڪوتاهيون آهن، تڏهن ته توهان کي شڪايت جو موقعو ملي ويو آهي. ڊي ايس پي صاحب اها ڳالهه مان نه پيو ڪيان، پر هر ماڻهو جي وات تي اهو ئي آهي ته اسان جا جيڪي به کاتا آهن، انهن ۾ جيڪي آفيسر آهن انهن کي پگهار ماڻهن کي تنگ ڪرڻ جي پئي ملي. جڏهن ته عوام جي پگهر ۽ پورهيي جي ڪمائي مان جيڪو ٽيڪس جمع ٿئي ٿو، توهان ان مان ئي پگهار کڻي ۽ ان غريب ۽ اٻوجهه ماڻهوء کي تنگ ڪيو ٿا. افسوس ٿئي ٿو. توهان جي اهڙي رويي تي افسوس ٿئي ٿو. اچي ادي، هي وٺ ٿان. اچي ادا، هي وٺ. ادي، ادا کي پهرين ئي خبر هئي ته ان شادي ۾ جهيڙو ٿيندو ۽ ماڻهو مرندا، ان ڪري اسان کي وڃڻ نه ڏنائين. ادا، سڄو ڳوٺ ويو هيو. منهنجو به شوق هيو ان شادي ۾ وڃڻ جو. بابا منهنجا واسطا ٻنهي ڌرين سان سٺا آهن. وڏي ڳالهه اها آهي ته شادي به زبردستي هئي. هاڻ جيڪڏهن مان مراد وارن تي وڃان پيو ته اهي رهزن ۽ ڪڪر ناراض پيا ٿين. جيڪڏهن مان. رهزن ۽ ڪڪر وارن تي پيو وڃان ته مراد ناراض پيو ٿئي. انهيء جي ڪري مان وچ وٺي ويهي رهيس. ٻيو مڙئي خير آ. ادا، هي ٿانو مون کي ڏي. توهان ويهو ته مان توهان جي لاء ماني کڻي اچان. ادا، ڇا ٿا سمجهو هاڻي ٻنهي ڌرين جو پاڻ ۾ ٺاهه ٿي ٿو؟ ادا، رهزن ۽ ڪڪر وارن جا ٻه خون ڪري سوڍل وارا هتي پهتا آهن. ٺاهه ته مون کي پري پري تائين نظر ڪونه ٿو اچي. باهه ڀڙڪي چڪي آ. ٻيو مڙئي خير آ. ڊي ايس پي صاحب، هي قانون جا هٿ آهن. انهن کي مضبوط هئڻ گهرجي. پر خبر ناهي ته الائي ڇو هي هٿ ڏينهون ڏينهن ڪمزور ٿيندا ٿا وڃن. ڪجهه ڪمزوريون آهن پر هي هٿ مضبوط آهن. ان جي باوجود به توهان جي ڪمزور حصي تي نظر پئي ٿي. اميد آهي ته اها ڪمزوري به تمام جلد ختم ٿي ويندي. ام آفيس. هي الائي ڪيڏي هليا ويا؟ پاڻي ته ڀري آ نه. ها ڀري ٿي اچان. اچي ويو. سمهو هاڻي سمهو. دشمنن جا ٻه مڙس ماري آيا آهيو، ان کان پوء به سڪون جي ننڊ پيا ڪيو. مريم، مڃان ٿو ته دشمن دشمن هوندو آ، پر پوء به اسان جي ڳوٺ ۾ داخل ٿيڻ جي جرئت ڪونه ڪندو. ٿي سگهي ٿو توهان جي ان سوچ جو، لاپرواهي جو دشمن فائدو وٺي. مريم، مان به چاهيان ٿو ته دشمن اها غلطي ڪري جيڪا تنهنجي سوچ آ. پر اسان جو دشمن جيڪو آ نه، لومڙ کان وڌيڪ چالاڪ آ، چالاڪ. نه ڪو اها غلطي ڪڏهن به ڪونه ڪندو. توهان جي اها تڪڙ هڪ ڏينهن اسان کي مارائيندي. توهان ڇا ٿا سمجهو ته دشمن ننڊ ۾ هوندو؟ مڃان ٿو سوٽ ته دشمن طاقتور به آهي ۽ چالاڪ به آهي. هو سڪون جي ننڊ ڪڏهن به نه سمهندو. ڇا اسان کي ننڊ ايندي؟ ادا، هنن هٿن سان پنهنجي جگري ڀائرن کي دفن ڪيو آهي. اڃا انهن جي قبر جي مٽيء جي مهڪ هن وجود مان ناهي وئي ۽ اسان سڪون سان ڪيئن سمهنداسين؟ ادا، هن دل کي تڏهن سڪون ايندو. جڏهن دشمنن سان حساب سڌو نه ڪنداسين. نه روڪ سوٽ اسان کي نه روڪ ته دشمن جي گهر ۾ وڃي ٻارڻ ٻاري اچون ته جيئن خبر پويس ته جي ڪڪر وسائي قهر، درياء ته ڇا پر سڪي وڃي بحر. جيڪا باهه توهان جي سيني ۾ ٻري ٿي نه. ان منهنجو اندر ساڙي رک ڪري ڇڏيو آ. انهي باهه جا لاوا دشمن جي وجود کي ساڙي رک جو ڍير ڪري ڇڏيندا. بخش دشمن کي ڪڏهن ڪونه ڪنداسين، پر ان جي لاء ٿورو وقت جو انتظار ڪرڻو پوندو. هڪ نقصان کائي چڪا آهيون، ٻئي نقصان کائڻ جي مان اجازت توهان کي هرگز نه ڏيندس، هرگز نه. هلو وري واپس گهر هلو. جڏهن وقت آيو نه ته توهان جي هٿن ۾ هٿيار مان پاڻ ڏيندس، مان پاڻ. مير شاهنواز خان توهان ڌرين ۾ ٺاهه ڪرائڻ لاء مڪمل ناڪام ٿي چڪا آهيو. ڊي ايس پي صاحب مون ٻرندڙ باهه کي ته وسائي ڇڏيو پر ڪهڙي خبر. ته راک ۾ دٻيل چڻنگ جي مٿان اتفاقيات ڪنهن. پيٽرول هاري وڌو. جنهن کي توهان اتفاقي حادثو سمجهو ٿا، منهنجي سوچ مطابق ته اها سوچيل سمجهيل سازش هئي. مون کي الائي ڇو نٿو لڳي ته رهزن مون کي ڌوڪو ڏئي اهڙي سازش ڪندو. ڌرين مٿان توهان جو ڀروسو توهان کي ئي دوکو ڏئي پيو. ڌوڪو مير شاهنواز سان؟ ناممڪن. اهڙن ڌوڪن کي ته مان پنهنجي چپٽيء جي نوڪ سان دٻائي ڇڏيندو آهيان. توهان انهن ڳالهين کي ڇڏيو، پنهنجو مقصد بيان ڪيو ته توهان هتي ڪيئن آيا آهيو؟ رازن وارن ڪيس داخل ڪيو آهي پر اسان اڃا ڪا به گرفتاري ناهي ڪئي پر هاڻي مراد وارن مٿان ڇاپو ضرور لڳندو. ڊي ايس پي صاحب جي توهان مراد وارن جي مٿان زور وڌايو ته انهن جا ڪجهه نوجوان روپوش ٿي ويندا ۽ جڏهن ماڻهو روپوش ٿي ويندو آهي ته اهو ڪيترو خطرناڪ ٿي ويندو آهي. منهنجي ڳالهه کي سمجهو ٿا نه؟ انهن کي توهان پوء روڪي سگهندؤ؟ رازن وارن کي خاموش ڪرڻ لاء گرفتاريون ڪرڻيون ئي پونديون. اونهن. اها غلطي ڪڏهن نه ڪجو. ڇاپن هڻڻ جي ڪا به ضرورت ناهي. ها باقي مان مراد کي چوندس اهي. ٻه ٽي همراهه توهان کي پيش ڪندا. توهان رازن وارن کي ڪيئن مطمئن ڪندؤ؟ ٿرن ۾ ٺاهه ڪرائڻ جي لاء هڪ چڪر ٻيهر ڪوشش ڪندس ۽ مون کي اميد آهي ڊي ايس پي صاحب ته ٿريون پاڻ ۾ ٺهي وينديون ۽ ان دشمنيء کي اڳتي وڌڻ کان روڪي وٺبو. موٽر سائيڪل کي رستي تان هٽايو. حاضر بابا. ڪهڙي پريشاني توکي تنگ ڪيو آهي؟ امان سائڻ. ان باري ۾ سوچان پيو جيڪو مون مٿان حملو ٿيو. ان بابت تنهنجي سوچ ڪنهن طرف ٿي وڃي؟ اهو ئي ته آهي پنهنجو مٽ جيڪو هن ڳوٺ ۾ مون کي اچڻ کان روڪي ٿو. ته پوء ان طرف وڃڻ ڇڏي ڏي. امان سائين، اتان جون زمينون رلي وينديون. پر تنهنجي لاء ته هتان جي زمين ئي تمام گهڻي آهي. هتان جي زمين کي ڇڏي ڏي. هو به اهو ئي ته چاهي ٿو ته جيئن اسان پنهنجي ملڪيت ۽ زمينون ڇڏي ڏيون. اهي زمينون حيدر جي حوالي ڪري ڇڏ. توهان ڇا ٿا سمجهو ته جيڪي مون کي اتي پير کوڙڻ نه ٿا ڏين، اهي حيدر کي اتي رهڻ ڏيندا؟ مون کي ملڪيت جو نه پر تنهنجي زندگي جو خوف ٿو ٿئي. هن ملڪيت خاطر تون پنهنجي حياتي جوکي ۾ نه وجهه. تون بي فڪر رهه امان. مان تمام جلد ان لڪيل دشمن کي ظاهر ڪندس. ڀلو تون نڪري وڃ. رزن ۽ مراد کي مون طرف وٺي آء. ٻنهي کي گڏ، ٻيو مڙئي خير آ نه بابا سائين. گڏ نه بيوقوف، هڪڙي کي هن مهل، ٻئي کي شام جو. ٺيڪ آ بابا سائين، سمجهي ويس. مراد جو گهر ويجهي آ، ڀلا ان کي وٺي اچان؟ مراد کي مڃائڻ آسان آهي، رزن وڏو ضدي آهي. ان جا پهريان به ٻه ماڻهو مئل آهن. بابا سائين، انهن جو حساب برابر ٿي ويو آهي. حساب برابر نه ٿيو. پر هي تازو واقعو آهي. رهزن ۽ ڪڪر هوش ۾ نه هوندا. پهريان انهن سان ڳالهائي انهن کي ٿڌو ڪرڻو پوندو. ٺيڪ آهي بابا سائين، مان هن مهل رهزن کي وٺي ٿو اچان. پوء شام جو مراد کي ڀلا گهرائي وٺنداسين. بابا سائين، مون کي نٿو لڳي جو توهان ٻنهن کي هڪ پليٽ ۾ کوائي سگهو ٿا. اها ته مون کي به خبر آهي ته ٻنهي کي گڏ ويهاري نه ٿو سگهجي ۽ نه انهن کي گڏ کارائي سگهجي ٿو. پر اوهان جي وڌندڙ قدمن ۾ ڏاڙ ڏئي انهن کي روڪي ته سگهان ٿو. بابا سائين بادشاهي جو خير. بابا سائين ڪم پڪو. طوطا وقت ڏسي پوء ٻولي ٿو ڪر. جي بابا. منٺار تون وڃ بابا چانهه پاڻي جو بندوبست ڪر. شاباس. مان هن وقت هن وقت توسان نٿي ڳالهائي سگهان. اسان جا ٻه مڙس مارجي ويا آهن ۽ ۽ گهر ۾ روڄ راڙو لڳو پيو آهي. مردن جي ڀڄ ڀڄان لڳي پئي آ. ۽ جي منهنجي ڪن تي ڪنهن فون ڏسي وتي ته منهنجو سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيندا. پوء مان ڳوٺ جي ٻاهران اچان ٿو. گاهه جي بهاني سان ته ايندين نه. دشمن ڳجهن جيان ڳوٺ ٻاهران لامارا ڏين پيا ۽ اسان جو گهر کان ٻاهر نڪرڻ ڏاڍو مشڪل ٿي ويو آهي. پوء ڇا ٿيندو مٺي؟ ڪجهه وقت انتظار ڪر ۽ تون پاڻ فون نه ڪجان، جي مون کي وقت مليو ته مان پاڻ فون ڪندس. وڏي ضدي آهي. وڏي ضدي آهي، اهو به ڪونه ٿي ٻڌائي ته ڪنهن جي ڌيء آ ته ان در تي وڃي پنهنجي لاء رشتو گهرانس. موبائل نمبر ته ڏنو اٿس پر پنهنجو نالو ۽ گهر ڪڏهن ٻڌائيندي. انتظار انتظار انتظار. ڪمدار وڏا، ڪاڏي نڪري پيو آهين؟ خون ٿيا آهن، ماڻهو مئا آهن، ته به توکي خبر نه پئي آهي ته مان ڪاڏي ٿو وڃان؟ ٻيو مڙئي خير آهي نه؟ ڪاوڙ ته مون مٿان ائين پيو ڪرين، ڄڻ سڀيئي خون مان ڪيا آهن. ڳالهه خون ڪرڻ جي ناهي، تو ڪيا يا ڪنهن ٻئي ڪيا، خون ته ٿيا نه؟ هون، ته اها ڳالهه آهي. پوء اهو مسئلو ته اسان کي حل ڪرڻو پوندو نه، ان جي ڪري ڀڄ ڀڄان ۾ آهيون. توهان جهڙا واندا بغير سبب جي واٽ روڪي ڪم سيڙائي بيٺا آهيو. هاڻي پري ٿي، مان نڪران دير پئي ٿئي. مون سمجهيو ته شهر پيو وڃين، مون کي به وتيو هل. شهر لاء ڪنهن ٻئي کي تاڙ، اسان جا هتي گهڻا ڪم آهن. هل، هي مڙس ماڻهو ته پاڻ کي مير شاهنواز خان ٿو سمجهي. قيامت جا آثار هيڏي ٻيو ڇا آهي؟ هه. سوٽ اسان جي همراهه کي مارائڻ جي پويان مير شاهنواز خان جا هٿ آهن. سوٽ اهو تنهنجو اجايو وهم آ. جيڪڏهن اسان جي مڙس مارائڻ ۾ مير شاهنواز خان جا هٿ هجن ها نه ته هو ٺاهه ڪرڻ لاء اسان جي مٿان ايڏو زور نه رکي ها. سوٽ رهزن وارا چڱي طرح ڄاڻن پيا ته جيڪڏهن اسان ٺاهه جي ڳالهه نه ڪنداسين نه ته اسان ڪڏهن به انهن جي واري ۾ نه اينداسين. سوڍل تنهنجو مقصد ته اهو ڌوڪو هيو. اسان جي مڙس جو ٿالهيء ۾ سر رکي رهزن وارن کي پيش ڪيو ويو. اڃا ٿو چوين اهو ڌوڪو ناهي؟ ٿورو سوچ علي خان. جيڪڏهن اسان مختيار جي شادي لاء اوڏانهن نه هلون ها ته ڇا هو اسان جي همراهه کي ماري سگهن پيا؟ سوڍل، جيڪڏهن پلاند ۾ انهن اسان جا ٻه مڙس ماريا آهن. اسان به انهن جا ٻه مڙس ماري چڪا آهيون. جن کي اسان ماريو آهي نه، اهي پهريان ئي مئل هيا. جيڪڏهن اسان ٺاهه نه ڪيون ها، لکي نه ڏيون ها، ته هو سڄي زندگي جيل ۾ ئي مري وڃن ها. انهن کي جيئدان اسان ڏنو. پوء جيڪڏهن اسان هاڻي انهن جي نڙي تي لت ڏني، ته پوء اهو پلهاند نه ٿيو. سوڍل، هاڻي يار گهڻو رت وهي چڪو آ. ان جي ڪري اسان کي پنهنجا قدم. هاڻي اتي ئي روڪڻا پوندا. پر جيڪڏهن هو نه رڪيا ته؟ ته پوء انهن جي وڌندڙ قدمن کي اسان کي ئي روڪڻو پوندو. ان جي ڪري چوانو ٿو، توهان سڀني کي هوشياري سان رهڻو پوندو. ڀاڄائي، زندگي ڪيڏي نه سڪون سان پئي گذري. اچانڪ هي خوف جو ماحول ڪيئن پيدا ٿي ويو؟ خوف جي ماحول کي پاڻ ئي مرد منهن ڏيندا. مون کي ته تنهنجو پيو خوف ٿئي. مون لاء ڪهڙو خوف ڀاڄائي؟ اسان به ڪڪر جي ڀيڻ ڪونج کي خون باهه ۾ وٺڻ پيا وڃون. سڀاڻ جو تنهنجو رشتو دشمنن ۾ ڪيو وڃي، ڇا تون اتي زندگي سکي گذاري سگهندينء؟ مان ته مري وڃان ها ڀاڄائي، پر مالڪ سائين خير ڪيو جو هي خطرو مون مٿان ٽري ويو. ٽريو ناهي، گل پري اڃا وڌيو آهي. سڀاڻي جو ٺاهه جون ڳالهيون ٿين، توکي ته خون باهه ۾ توريو ويندو. نه نه ڀاڄائي، ادا وارا مون سان ائين نه ڪندا. هو سڀن جي سامهون مجبور ٿي پوندا. پوء منهنجو ڇا ٿيندو ڀاڄائي؟ ان ڪري چوانء ٿي، جيترو جلدي ٿي سگهئي نه، سئوٽ سوڍل سان شادي ڪري ڇڏ. مان پنهنجي شادي لاء ته ادا کي نه چوندس، پر ڇا تون ادا کي ان شادي لاء راضي ڪري سگهين ٿي؟ مان ته ڳالهائينديمانس، پر منهنجي ڳالهه هڪ ڪن کان ٻڌندو، ٻئي کان ڪڍي ڇڏيندو. وري به مان زور رکنديسانس. ڊاڪٽر، اسان جا ٻه همراهه مري چڪا آهن. رئيس وري اسان کي ڳالهائڻ لاء ٿو گهرائي. چئي ڇڏي رئيس کي، جيڪڏهن اسان پنهنجي همراهن جو پلاند نه ڪنداسين، تيسيتائين ڳالهيون ڪونه ڪنداسين. رهزن، هي ته صفا ڪو بيوقوف آ. رئيس ته هر دفعي بابا لپو تان نه هڻندو آ. جيڪڏهن توهان مراد وارن جي گهوٽ کي نه ماريو ها نه ته اڄ توهان جا همراهه توهان سان گڏ هجن ها. ٻيو مڙئي خير آ؟ انهن جي گهوٽ کي اسان ناهي ماريو. اهو اتفاقي حادثو هيو. انهن جو همراهه انهن جي ئي گولي سان مئو آهي ۽ اهو اسان تي الزام نٿا هڻي سگهن. رهزن، جيڪڏهن تنهنجي پڳ هنن جي مٿان آهي ته پوء ڀلا مان پويان پير ڪيان؟ ڪمدار، صرف اهو ٻڌاء ته رئيس مراد سان ڳالهايو آ يا نه؟ رئيس اجمل توکي گهرايو آ. تنهنجي راء ڄاڻڻ کان پوء رئيس شام جو مراد کي گهرائي وٺندو. سوٽ، اسان جا ٻه همراهه مئل آهن. مراد وارا ڳالهين جي لاء ڀڄندا، پر اسان کي فيصلو ناهي ڪرڻو. رهزن، پوء مان رئيس کي ڇا چوان؟ ڪمدار، تون هل، مان پويان اچان ٿو. ٺيڪ آ. ٺيڪ آهي پوء فيصلو به توهان ڪيو، مان نه ڪندس. اسان کي پنهنجي ڇوڪرن جي تڪڙ ئي اسان جا مڙس مارائي ڇڏيا آهن. اسان جا مڙس مئا آهن ته سڪون جي ننڊ هو به ڪونه سمهندا. بابا، اها دشمني سواء تباهيء جي ٻيو ڪجهه به نه آڻيندي. ملوڪ، ڇا هتي اهو ٺاهه نٿو ٿي سگهي؟ گوري، جڏهن انهن جو مڙس مئل هيو ته اسان ٺاهه نه ڪيو. جڏهن اسان جا ٻه مڙس مئل آهن، ڇا مون وارو ڇورو ڪڪر ۽ رازن ٺاهه لاء راضي ٿيندا؟ جي خون باهه ۾ منهنجو سڱ نه ڏنو وڃي ها ته ادا راضي ٿي وڃي ها. امان، جي چٽي ۾ سڱ نه پيا ڏيون ته هو ٺاهه نه پيا ڪن. هاڻي ته ٻنهي طرفن کان ٻه ٻه مڙس مري چڪا آهن. ڇا اڃا به ٺاهه نه ٿيندو؟ ٻه مڙس اسان جا به مئل آهن. جيڪڏهن انهن جو مڙس مويو آهي نه ته انهن جي فائرنگ ۾ مويو آهي. انهيء جو الزام اسان جي مٿان نه ٿا آڻي سگهن. هو ايترا چريا ناهن جو پنهنجي گولي سان پنهنجو ئي مڙس ماريندا. هنن کي خبر آهي ته ان شيء ۾ رازن جي ئي شرارت آهي. شرارت جنهن جي به هجي، مراد وارن کي ان ڳالهه جو ثبوت گهرجي. پر مراد وٽ ڪي ثبوت ئي ناهن. مالڪ سائين پناهه ڏيندو. الله ڪندو ته اها دشمني اتي ئي ختم ٿي ويندي. امان اها دوئي هاڻي دکي آهي. جيستائين اهو وري مچ نه ٿيندو نه ايسيتائين اها باهه ڪونه ئي سانبي. تون ڇا ٿو سمجهين سئوٽ ته مان ٺاهه ڪرڻ لاء وڃان ٿو؟ نه. ٺاهه لاء نه سهي پر رئيس شاهنواز جي اوطاق تي وڃي اسان پنهنجي ڪمزوري ظاهر ڪنداسين. ڪڪر، رئيس جي اوطاق تي وڃڻ سان ڪهڙي ڪمزوري ظاهر ٿيندي؟ مٺڙ، تون انهيء ڳالهه کي نه سمجهندين. مراد وارا ان ڳالهه جو ابتو مقصد ڪڍندا. هو ڪهڙو به مقصد ڪڍن ٿا، اسان جو ان سان ڪو به سروڪار ناهي. پر جنهن مقصد لاء مان وڃان پيو، ان مقصد جي توهان کي خبر هجي. ادا، جيڪا ڳالهه آهي کلي ڪري ڪيو. سئوٽ ڪڪر به مطمئن ٿي وڃي. ۽ اسان کي خبر پئي. هتان ٿوري دير ڪري مان رئيس ڏي ويندس. ان کي اهو چوندس ته مراد کي گهرائي ڪري ان سان ڳالهيون ڪري. جڏهن مراد آيو ته ان جي ڳالهين ۾ مان ايترو ته زهر ڀريندس جو وچ ڳالهين مان اٿي هليو ويندو. پوء تون ۽ مٺڻ واٽ تي ويهي رهجو. جيڪڏهن توهان. مراد کي مارڻ ۾ ڪامياب ٿي وڃو ٿا ته پوء ائين سمجهه ته سڄي زندگي جي لاء نڌڙڪا ٿي ويندا ۽ پوء انهن جي اڳ پوء ڪرڻ وارو به ڪير نه رهندو. سوٽ جيڪڏهن اها ڳالهه آهي. ته پوء مراد مئل ڏسندين. هن کي گهر تائين زنده وڃڻ ڪونه ڏيندس. ڇو ته جي ڪڪن وسائي ڪانه درياء ته ڇا پر سڪي وڃي واء. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.